ݙسیسوں۔ السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال حاضر خدمت تے محبتاں نیاز مندی پیش کرݨا ٻیٹھے۔ میݙے پیارے سڄݨو، ہر نویں ویڈیو ݙیکھݨ سانگے صاف ظاہر ہے ایں چینل دے نال ڳانڈھا رکھݨا پوندے۔ جوں ہی ڳئے کرو، رتی ٹلی تے لڑے ڳئے کرو، اونکوں کھڑکا چھوڑیا کرو تاکہ ہر آوݨ والی سوہݨی ویڈیو تساں سڄݨاں تک پہنچدی رہ ونڄے۔ کمنٹ سیکشن وچ ونڄ کے وی سوہݨے سوہݨے کمنٹ کیتے کرو تاکہ ساݙا دل جھلیج ونڄے۔ اساں چنڳے ولا شعراء کرام دی بارگاہ وچ پیش تھی کے تہاکوں چنڳیاں تے سوہݨیاں ویڈیو ݙکھاؤں وی سہی تے سݨاؤں وی سہی۔ اڄ من ٹھردا ٻیٹھے، اساں کجھ شعراء کرام، اساں ہک سوہݨی دھرتی تے آئے ہیں، ضخیم دھرتی تے آئے ہیں، عظیم دھرتی تے آئے ہیں، او ہے رسول پور دی دھرتی، جیڑھی کہ شرح خواندگی نال 100/100 ہے۔ خوشی دی ڳالھ ہے۔ صحیح۔ ساݙے سرائیکی وسیب دے وچ 100/100 شرح خواندگی ہے۔ میں اڄ اپݨے مرشد کولوں، ساݙے ایں وسیب دے ماݨ جناب جمشید کمتار رسول پوری صاحب کولوں ہیں، اساں اوں کولوں سوہݨے اشعار سݨسوں، راڄ کھول کے سݨسوں۔ سڄݨو ڳانڈھا کریسو اور اوں کولوں کجھ اساں ایندے، میں اوندا قطعہ ہک ہے، میرا نکڑا ہم بچپن توں وی یاد کیتا ہم۔ صحیح۔ او میں قطعہ سݨا کے سائیں دی بارگاہ والے پاسے ڄلدے پیا ہیں کہ ہر کوئی بے تقصیر کوں مارے، پاݨی تانے کھیر کوں مارے، کتھ لیوں کمتر ذات دی کرڑی، چٹے ونڄ شتیر کوں مارے۔ میݙے من دی مراد سائیں مرشد پاک جمشید کمتر۔ بسم اللہ ارشاد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نسیما جانب بطحا گذر کن، ز احوالم محمد را خبر کن۔ سبحان اللہ۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تے کہتر کمتر احقر ادنیٰ لاشیء لا امکان وی توں۔ واہ، واہ۔ یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ سبحان اللہ۔ دل نال فرید دا وعظ سݨو، سو بات ہی ہے، ایک بات ہے جان۔ واہ۔ ماشاءاللہ، اڄ میݙی قسمت، خوش قسمتی ہے میݙے رسول پور اچ اختر عبرت صاحب، جیڑھا کہیں تعارف دا محتاج کائنی، روز تساں کوں سݨدو۔ بالکل۔ اوندی شاندار شاعری، مزاحیہ شاعری، جاندار شاعری۔ اڄ رسول پور میں آیا ٻیٹھے، انہاں دے نال سلیم رازش صاحب ہن، عاشق حسین عاشق صاحب ہن، تاج محمد تاج صاحب ہن۔ میں انہیں سارے کوں خوش آمدید آہداں۔ بسم اللہ آئے وے سئیں۔ ساݙیاں جیلے سندھ اچ ویسو اتھوں آکھسن بھلی آیو سئیں۔ سئیں بھلی کرے۔ جیلے ویسو پٹھاݨے کنوں آہدن سئیں پخیر راغلی۔ جی، جی۔ جیلے تساں بلوچیں آکھسن بیادر شاختے۔ واہ۔ جیلے اپر پنجاب اچ ویسو آکھسن جی آیاں نوں۔ واہ۔ جیلے سرائیکی وسیب اچ آیو، بسم اللہ آئے وے سئیں۔ آئے۔ سارے کوں بسم اللہ آئے وے سئیں۔ کمال مہربانی۔ شعر ٻہوں ہن۔ اڄ تے میں انہاں کوں سݨا، میں ہی ݙو چار شعر سݨا ݙیساں۔ بسم اللہ، ٹھردے ٻیٹھے مرشد۔ میں ہمیشہ ڳالھ شروع کرنا فرید توں۔ واہ۔ فرید۔ او فرید جئیں کہ جݙاں عشق فرید استاد تھیا، جݙاں عشق فرید استاد تھیا، جݙاں عشق فرید واہ، واہ، واہ۔ سب علم عمل برباد تھیا، پر حضرت دل آباد تھیا۔ واہ۔ سو وڄ کنوں، سو کال کنوں۔ واہ، واہ۔ او فرید جئیں کہ پہنتم جیندیاں مکے، ایں شہر مبارک بکے، واہ دیس عرب دیاں چالیں، خوش طرح خوب خصالیں، ٻیا وسر وطن دیاں ڳالھیں، لݙ ٻاہسوں آئے تے پکے، واہ۔ پہنتم جیندیاں مکے۔ آہا، آہا، واہ، واہ، واہ۔ کیویں کملی والے دا عاشق ہے۔ سبحان اللہ۔ سرائیکی سب توں وݙا ثنا خوان مصطفیٰ میݙا خواجہ فرید ہے۔ بے شک۔ آپ فرماندے نے، اتھاں میں مٹھڑی نہ جان ولب، اتھاں خوش وسدا وچ ملک عرب۔ توݨے دھکڑے دھوڑے کھاندڑیاں، تیݙے ناں توں مفت وکاندڑیاں، تیݙے باندڑیاں دی میں باندڑیاں، تیݙے در دے کتیاں نال ادب۔ شاعری چ عبرت صاحب، عبرت آندی ہے۔ بے شک، بے شک، بے شک۔ کتیاں دی آہدے میں کوں تے ادب ہے۔ پھل گلاب دا سارا لڳدے، اے کوئی چندر ستارہ لڳدے۔ پپلیں نال ٻہاری ݙیواں، شہر یار دا پیارا لڳدے۔ فرید او شخص ہے۔ بے شک، بے شک، بے شک۔ فرید کوں پڑھوں ٻیٹھے، لیکن میں ہک ڳالھ تہاکوں ݙساں، فرید دا دیوان 271 کافیاں ہن۔ واہ۔ اے قرآن دا ترجمہ ہے۔ آہدے نہیں، سچ ہے۔ سچ ہے۔ میں تھئی، قل ہو اللہ احد، اے محمد آکھ ݙے، اللہ دی ذات ہک ہے۔ بے شک۔ میری کافی سݨو، ہک ہے، ہک ہے، ہک ہے۔ ہک دی دم دم سک ہے۔ جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر تے مشرک ہے۔ ہک دے ہر ہر جا وچ دیرے، کیا اچ ہے، کیا جھک ہے۔ یار فرید کوں ڄاݨݨ کیتے نسخہ ہے ہک ٹک ہے۔ واہ، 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 واہ۔ خوبصورت، خوبصورت۔ میں سارے کوں خوش آمدید آہداں، لیکن میں اپݨے شعر نال، مولا ماڑ تے مینہ وسایا، واہ۔ میݙی وستی عبرت آیا۔ واہ، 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 واہ۔ ہیں، ایویں نا؟ واہ، واہ، واہ۔ پہلا شعر ہی فرید دا ہے۔ واہ۔ میں ہمیشہ فرید دے نال ٹرداں۔ مولا ماڑ تے مینہ وسایا، واہ۔ میݙی وستی عبرت آیا۔ واہ۔ سئیں رازش نال ہے عاشق۔ اے شاعر ہن سرمایہ۔ سئیں رازش نال اے عاشق، سئیں شاعر ہن سرمایہ۔ اساں لوک سرائیکی سچے۔ اساں لوک سرائیکی سچے۔ اساں نت ہے سچ الایا۔ بسم اللہ آئی ہے سنگت، اڄ کمتر بخت ودھایا۔ مولا ماڑ تے مینہ وسایا، اڄ وستی عبرت آیا۔ میں ہک ݙو قطعے بس۔ بسم اللہ، بسم اللہ۔ میں فورٹ منرو رہ ڳیا سوا مہینہ۔ اتھوں میں فورٹ منرو دی شاعری کیتی ہے۔ نمرو رات گزاری ونڄو، ݙیہدے ملخ اناری ونڄو۔ کمتر آہدے ہک ݙو پھیریاں جھیل تے جھمراں ماری ونڄو۔ میکوں عقیدہ تے ساݙا نمرو جیڑھا مریے۔ ڳالھ اساݙی کھری ہیوے، نمرو روح دی پری ہیوے۔ ٹھڈا ملخ پہاڑیں وانگا، کمتر ساݙے سانگے مری ہیوے۔ بھلا نمرو اچ ودے ہوئے عبرت صاحب۔ جی، جی۔ خالی پاݨی دی بوتل چاہیدی ہے جی، پاݨی ہوسی۔ اے جنوبی پنجاب دا مری ہے۔ ہیں جی، کھیسے چوں چارجر کڈھیسوں۔ ہیں جی، بجلی ہوسی۔ ظلم ݙیکھو۔ میں کہ سکا ہر ہدیاݨی ہووے قومن۔ بے شک۔ سکا ہر زنگلاݨی ہووے، سکا ہر بلیداݨی ہووے، سکا ہر کیماݨی ہووے، سکا ہر شکلاݨی ہووے، سکا ہر بجراݨی ہووے۔ نمرو دا وی حق ہے کمتر، بجلی ہووے، پاݨی ہووے۔ واہ، واہ، واہ۔ خوبصورت، خوب عکاسی ہے۔ واہ، واہ، واہ۔ اچھی پاسداری کیتی ہوئی۔ اوں آکھیا، کمتر توں سدھی ڳالھ آکھی، آݨے ٹھکاݨے چھوڑ ݙے۔ میݙا ہک شعر ہے۔ واہ۔ واہ۔ ڈھاندے اݙاݨے چھوڑ ݙے۔ واہ۔ ڈھاندے اݙاݨے چھوڑ ݙے۔ نکتے پراݨے چھوڑ ݙے۔ کمتر توں سدھی ڳالھ کر، آݨے ٹھکاݨے چھوڑ ݙے۔ واہ، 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 واہ۔ آݨے ٹھکاݨے ہی ہن۔ جی، جی۔ مغربی پاکستان دا گورنر مشتاق گرماݨی گلے کریندا اپر پنجاب دے لاہور والیاں دے۔ میں ہݨ ڳاݨے شروع پیا کریندا، جے تہاݙے سݨݨ دی طاقت ہے تاں۔ وزیر اعظم ملتان دا، بے شک۔ سپیکر ملتان دے، ترائے ڈپٹی سپیکر راجن پور دے، صدر چوٹی دا، ترائے وفاقی وزیر چوٹی دے، 4 سال آخری وزیر اعلیٰ بھارتی دا، سن آف پتھر دا بندہ، پتھریں ڄاوݨ والا۔ نمرو میں مکالمہ لیندا پئے۔ خدا دا خوف کرو۔ ہائے ہائے۔ کر اوکھے سب حالات ݙتے۔ میݙا قطعہ سݨو۔ کر اوکھے سب حالات ݙتے، بس فکر تے صدمات ݙتے۔ کر کمتر ٻئے دا گلہ نہ، ساکوں اپݨے گھاݨی وات ݙتے۔ عبرت صاحب، سچ آکھیا کرو۔ واہ، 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 واہ۔ ایکوں تاں پیرس بݨا ݙیوے نا، مری کنیں باب بݨا ݙیوے نا۔ انہیں نہیں بݨایا، انہیں نہیں بݨیندے۔ ساکوں دو رویا سڑک نہیں ݙیندے، قاتل روڈ ہے۔ پورے ملک وچ سی پیک دیاں سڑکاں بݨ ڳئن۔ بے شک۔ جیڑھا چارے صوبے دا سنگم ہے، چار صوبے the traffic چلدی ہے، سڑک نہیں بݨائی۔ یہ سارے حکومت تے رہ ڳئن۔ صحیح۔ جتوئی کنے میکوں پروگرام تے گھن ڳئے، اتھوں چا ڳئے جتوئی۔ میں پونا 4 گھنٹے، میکوں ہوش کائنا۔ میں کہا، اتھوں سدھے ونڄے پوݨا گھنٹہ لڳدے۔ بے شک۔ او خدا دا خوف کرو۔ ڈھاندے اݙاݨے چھوڑ ݙے، نکتے پراݨے چھوڑ ݙے، کمتر توں سدھی ڳالھ کر، آݨے ٹھکاݨے چھوڑ ݙے۔ واہ، واہ، واہ۔ تیݙے ستم دی تاں دھوم ٻہوں ہے۔ واہ۔ میں آہدا پیاں جے نہیں کیتا، نہیں انجام ہی ݙٹھے وے۔ 193 رزلٹ ݙٹھے وے ووٹاں دا۔ ایہو رزلٹ ہے انہاں دی، وے کرسن، ایہے نتیجے نکلسن۔ تیݙے ستم دی اے دھوم ٻہوں ہے، مزاج نیت وی شوم ٻہوں ہے۔ توں تیر ترکش دے ڳݨ تے آویں، اے باغی لوک ہن ہجوم ٻہوں ہے۔ واہ، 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 واہ۔ تیݙے ستم دی تاں دھوم ٻہوں ہے۔ واہ، واہ، واہ۔ مزاج نیت وی شوم ٻہوں ہے۔ توں تیر ترکش دے ڳݨ تے آویں، اے باغی لوک ہن ہجوم ٻہوں ہے۔ واہ، واہ۔ میں مکیندا پیاں۔ کمتر ڈھیر ودھا لیندے، برادری دا زور ہے، پیسے دا زور ہے۔ نہ، نہ، میں فقیر ہاں۔ میں کہ اساݙے مݙ ودے پچھدن، وݙایاں وݙ ودے پچھدن۔ اساں کمتر فریدی ہوں، اساݙی تݙ ودے پچھدن۔ مولا ماڑ تے مینہ وسایا، میری وستی عبرت آیا۔ مولا ماڑ تے مینہ وسایا۔ میں ولا تہاکوں ساریاں کوں عبرت سئیں نوں گھدی وینداں۔ مہربانی، شکریہ۔